علیکم استاد جی، نواز شریف پاکستان پہنچ ڳئے۔ کوئی ڳالھ آکھسو تساں؟ کون پہنچ ڳئے؟ نواز شریف۔ اچھا، نواز شریف پہنچ ڳئے۔ بڑا اوندا استقبال کیتا نے پھلاں نال۔ اچھا۔ ہاں۔ پیسے ختم تھی ڳئے، اس نے بعد پاکستان آ ڳئے پیسے کماوݨ واسطے۔ پیسے نواز شریف کول ختم تھی ڳئے ہوسن، او تاں بھیݨ چود وݙے وݙے ٹل ڄݨا ہے، پیسے والا ڄݨا ہے، تساں کیویں آہدے ہو پیسہ ختم تھی ڳیا ہوسی؟ پیسہ ختم تھی ڳیا، اوندا علاج کراوݨ ڳیا، وت پاکستان جا کے پیسہ کما کے وت ول ویسی۔ اچھا، پاکستان ہی مطلب او پیسہ کماسی، جتنے ہوسی تاں کما کے ول لڳا ویسی۔ ہاں، اور کی کرے، انہاں دا کم کرے۔ اچھا، انہاں دا کم ہی ایہو ہے۔ اچھا، تے او آہدے کھڑن بھئی اوندے نال غلط کیتا ڳیا ہئی، عمران خان انہاں غلط کیتا تے کیس کیتے آنے تے بھئی اللہ اللہ حق ہے تے ولا ول ہے نواز شریف تے بھئی۔ تساں کیا آکھدے وے ڳالھ تے؟ نوازو آکھے۔ نوازو آکھدی، اوندی دھی آہدی کھڑی ہئی۔ سارے جی نوازو چور تو پہلے یہ آپ۔ اچھا، نوازو چور ہے، وݙا چور نوازو ہے۔ ہاں۔ اے دنیا کوں ݙکھیندے کھڑن بھئی اساں تاں ٻہوں چنڳے ہیں تے چور تاں نہ ہے تے عمران خان توشہ خانہ نے چوریاں کیتیاں ہن تے۔ اوندی بھیݨ دی کسے نواز شریف دی۔ کیا آہدے پئے وے؟ نواز شریف سارا چور نہیں ہوتا۔ نواز شریف چور ہے؟ ہور کون ہے؟ نہیں، عمران خان تاں کیویں لڳدا ہے؟ کیویں بندہ عمران خان؟ عمران خان بندہ صحیح ہے۔ صحیح بندہ ہے؟ اوندے جو ہݨ کیس میس کیتی کھڑن سارے تے وݙے رپھڑ چا لئی کھڑن اوندے شودے تے، اے کے چکر ہے؟ چھٹ ویسی، خان چھٹسی انشاءاللہ۔ خان چھٹسی؟ اچھا، مطلب تساں مطمئن نہیں، ووٹ کیا کوں ݙیسو ایں پھیرے؟ ووٹ انشاءاللہ خان دا ہے۔ ووٹ خان دا ہے؟ خان دا ہے۔ جیل جو آہدے پئے نا، کتنا قیدی نمبر؟ قیدی نمبر 804۔ 4۔ ووٹ اوندا ہے؟ ووٹ اوندا ہے۔ مطلب اے تاں وت دھاندلی جو کر ونڄے نا۔ بس۔ ہیں؟ کیا آکھسو تساں ہݨ دھاندلی جو کرن میں کہے؟ دھاندلی ڄاݨ کے اڳے تھیندی رہندی ہے۔ ڄاݨ کے سپورٹ تہاݙی عمران خان نال ہے۔ ووٹ عمران خان دا ہے۔ مریم بی بی تاں آہدی کھڑی ہے بھئی اساں عمران خان کوں ڈاؤن کر سٹا ہے۔ مریم تاں آہدی کھڑی ہے اساں تاں بھئی ایں کر سٹا ہے تے اوں کر سٹا ہے تے۔ اچھا، او اے استاد اے ݙسائے، اگر پی ٹی I کوں جلسہ کرݨ ݙیندن تاں کیویں جلسہ وݙا کر ویسن، جیویں انہاں اندر کیتا ہے، اوندے کول چنڳا کر ویسن جلسہ؟ خان عوام کوں نہیں آہدا جلسے تو خود عوام آندی یار۔ اچھا، مطلب کہ پیسے ݙے کے انہاں کوں آکھیا وی آؤ۔ 5-5 ہزار روپیہ ݙے کے۔ 5000 روپیہ ݙے کے آؤ سارے جلسہ۔ اے سارا استاد، اے کوئی آفر تھئی ہے جیویں؟ اے کوئی 10000 روپیہ آکھن بھئی توں مزدوری چھوڑ کے آ، ایں آکھیا میں ضمیر اکا نہ وچیندا، میں اکا آندا نہ۔ تے ایندے زبان کول تساں ڳالھیاں سݨ وی گھدیاں نے ٻہوں ساریاں۔ اے سارا استاد لنگے سپورٹ عمران خان دی کریندا ہے تے آہدا عمران خان صحیح بندہ ہے۔ لالا، ہݨ تساں کمنٹ ساکوں ݙسݨا ہے کہ عمران خان کیویں بندہ ہے۔ عمران خان نظریے دے حساب نال تاں ٻہوں چنڳا بندہ ہے۔ تے ولا استاد کوں ہک دم میں پچھساں چا بھئی تساں مولانا فضل الرحمان دے بارے کوئی ڳالھ شالھ کرݨا چاہندے ہو تاں او وی کر سڳدے وے۔ ہک دم میں کول او وی پچھاں چا۔ تے ولا ساݙی ویڈیو دے ہوسی ختم، جو اساں کم وچ لڳے پئے ہیں تے بس دل آ ڳئے بھئی چلو استاد صاحب ہوݨاں پتہ کر گھنوں۔ تے تہاکوں ݙسیسوں چا۔ ٹھیک ہے، ݙیکھو، اساں کوں پچھدے مولانا صاحب دے بارے۔ استاد صاحب، مولانا صاحب دے بارے تساں کیا آکھدے وے؟ مولانا دے بارے کیا آہدے پئے میں تساں؟ مولانا تاں ہے او پیسے دا پجاری، جیڑھی حکومت کوں پیسے ݙیسی، او نہیں ݙیسی۔ اچھا، مولانا مطلب کہ پیسے دا پجاری ہے۔ ہاں۔ اساں لالا ہیں ڈیرہ اسماعیل خان دے، تے مولانا فضل الرحمان جیڑھا ہے نا، ساݙے حلقے دا ہے۔ مولانا فضل الرحمان اللہ معاف کرے، اقتدار اچ ہووے تے اوکا چکر نہیں لیندا، تے اگر اقتدار اچ نہ ہووے تاں کہیں دی کھرکی مر ونڄے نا، اوندے گھر ہی آ ویندا بھئی تیری کھرکی مر ڳئی ہے۔ کھرکی تے سمجھ آندی نے نا، گدھا، کھوتی۔ ٹھیک ہے، تے بہرحال کیا آکھ سڳدے ہیں، ہݨ ساݙا استاد وی ٻہوں پریشان ہے جو عمران خان واسطے بھئی او جلدی جلدی عمران خان کوں چھوڑ ݙیون۔ تے عمران خان نال تھیندی ناانصافی پئی ہے۔ استاد، آخر تے کوئی ڳالھ شالھ، کوئی نعرہ شعرہ مریسو عمران خان دا؟ عمران خان زندہ باد۔ بھرا، ٹھیک، اللہ تعالیٰ استاد کوں سدا سلامت رکھے، ایندے واسطے دعا کیتی کرو۔ جو ایندا چینل ہے، جیڑھا چینل ہے، ایں چاچے دا ہی نے، تے کوئی سبسکرائب ہی کیتا کرو یار، ایݙی محنت نال او ویڈیو بݨیندے۔ تساں نہ سبسکرائب کریندے وے، نہ کجھ کریندے وے، چکر کرے آخر۔ چکر تاں ݙسو نا۔ نہ تاں وت اساں ٻیا کم کریسوں، ہک ٻئی ویڈیو بݨیسوں تہاکوں او بھیجیسوں۔ اگر تساں ساݙا چینل سبسکرائب نہ کیتا نا، ݙیکھو چاچا کتنی محنت کریندا ٻیٹھے، پتریاں چݨیندا ٻیٹھے، ݙیکھو کتنی محنت تے، ہاں، اے ݙیکھ گھنو۔ اے ہݨ جو کم دے بارے تاں نہ ݙسا سڳدے، سیاسی ویڈیو ہے۔ تے باقی اللہ پاک کرم کرے، باقی تساں چنڳے ہی وینا، ٹھیک ہے۔ اچھا، ساراں کوں دعا سلام تھی ڳئی۔ اے ٹنکی اساں لئی، ایکوں ݙیکھ گھنو۔ تے اللہ حافظ ہیں۔ ہک دفعہ ولا میں استاد تے گھدی آناں تے آخری کوئی مندا چھیک ڳئی۔ پاک آرمی ساݙی زندہ باد ہے لالا۔ ساݙے آکھݨ نال پاک آرمی زندہ باد تھی سڳدے، زندہ باد ہے۔ نتاں بس وت اڳوں سمجھدار سارے تساں ہی وے۔ اللہ حافظ۔ پاک آرمی زندہ باد۔ اتوں اتوں لئی پئے، دل کول کونا لئی پئے، تاں کوئی پتہ ہوئے، اتوں اتوں لئی پئے۔